مکران کوسٹل ہائی وے سرا اورماڑہ ءِ نزیکا منجی ءِ دمگ پاکستان کوسٹ گارڈ ءِ ٹرک ویل ءِ آماچ بوتا۔ ویل ءَ پاکستان کوسٹ گارڈ ءِ یک کارندہ بیران و سئے کارندہ ٹپی بوتا۔ ٹائر ترکگ ءِ سبب ءَ کوسٹ گارڈ ءِ ٹرک ویل ءِ آماچ بوتا۔ گوادر ءِ دمگ شنکانی در آوار جنگ ءِ ہلاپ ءَ آئی کہول ءِ نیما چہ زہرشانی کنگ بوتا۔ زالبولانی سرا پولیس ءِ نیمگا لٹ و کٹ کنگ بوتا و سئے ورنا دزگیر کنگ بوتا۔ شنکانی در ءَ نندانک ءِ سرا پولیس بیڑ برتگ، زہرشانی کنوکیں زالبول کش ءُ چیل کتگ انت۔ بسیمہ سٹی فیڈر ءِ سرا 18 کلاکاں گیش لوڈ شیڈنگ ءِ سبب ءَ ہمک روچی زند اثرمند انت۔ عید ءِ نزیک بوگ ءَ گوں درزی ءُ زرت ءُ زور کنوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ لین ءِ ٹرپنگ ءِ سبب ءَ الیکٹرک سامان سچگ ءَ انت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ زمیندارانی معاشی کوش بوگ ءَ انت۔ سوراب یک انچیں میتگے کہ آودا سرکاری آسراتی ہچ وڑیں نام ءُ نشان نیست۔ اے میتگ ءَ نہ لین است، نہ دگ ءُ نہ پہ مہلوک ءَ دگہ آسراتی است۔ اے میتگ ءِ مہلوک انچیں زندے گوازینگ ءَ انت کہ چہ ہمک وڑیں آسراتی ءَ زبہر انت۔ اوستہ محمد ءَ ہم گندیم ءِ کشار سرجم ءَ تیار بوگ ءَ پد سون بندات بوتا۔ سرکاری ریٹ 4000 کلدار یک منے مقرر کنگ بوتا۔ وردن ءُ وراک ءِ محکمہ ءِ نااہلی ءِ سبب ءَ تیوگیں ضلع ءَ تنیگا گندیم ءِ ہریداری ءِ بنجل جوڑ کنگ نہ بوتا۔ چہ ایشی ءِ سبب ءَ دہکان کار جنجالانی آماچ انت۔ گندیم اوپن مارکیٹ ءَ کم نیاد ءَ بہا کنگ ءَ لاچار انت۔ صحبت پور ءَ رمضان المبارک ءِ ماہ ءَ ضلع انتظامیہ ءِ نیمگا جتگیں سستا بازار ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ مہلوک گران نیادی ءِ جنتر ءَ جوشگ بوگ ءَ انت۔ سرکار ءُ انتظامیہ مہلوک ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت ءُ مہلوک ءَ ریلیف دئیگ ءَ بے سوب انت۔ سپریم کورٹ ءِ چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ احوالکاراں ایف آئی اے ءِ نوٹس ءِ ہلاپ درخواست ءِ سرا کیس گوشداشتہ۔ چیف جسٹس ءَ اٹارنی جنرل ءَ چہ استفسار کتگ کہ اے وڑیں درخواست آمدگسی رد کارمرز کنگ ءَ نہ انت۔ اٹارنی جنرل منصور عثمان اعوان ءَ گوشتگ، بالکل اے رد انت۔ جعفر آباد پولیس ءَ پہ وہد کاروائی کتا ءُ ڈونگی ءِ مزنیں ویلے بے سوب جوڑ کتا۔ پولیس ءُ دمگ ءِ مردماں یک ڈونگے دزگیر کتا، چہ ڈونگ ءَ موٹر سائیکلے ہم دزگپتا۔ پولیس ءِ ردا دو ملزماں نصیر آباد منگولی تھانہ ءِ سیمسرا چہ یک مردمے موٹر سائیکل دزی کتا ءُ تچگ ءِ جہد کتگ۔ بارکھان ءِ شہر رکھنی ءَ نادرا کارگس مہلوک ءِ واستہ درد ءِ سر جوڑ بوتا۔ نادرا ءِ آفیسرانی بے پرواہی ءِ سببا بارکھان ءَ روچگدار جنجالانی آماچ انت۔ مہلوک ءَ بلوچستان ءِ سروزیر ءُ اے دگہ واکداراں لوٹ کتگ کہ نادرا ءِ آفیسرانی ہلاپ ءَ نوٹس زورگ ءُ کاروائی کنگ بہ بیت۔ شہداد کوٹ ءَ کوٹو موٹو چوک ءَ سنگرار ءَ سیادی داروکیں بے گناہیں ہندو جنک پریا کماری ءِ بازیابی ءِ واستہ زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی ءَ شہر ءِ جتائیں گلاں ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ عالمی بینک ءَ آؤکیں مالی سال 2024 ءُ 5 ءِ نیام ءَ ملک ءَ گران نیادی شرح ءِ کمی ءِ پیش گوئی کتگ۔ عالمی بینک ءَ گوشتگ، آؤکیں 3 سال ءِ نیام ءَ جی ڈی پی ءِ شرح 3 درسد گیش بوگ، رؤکیں مالی سال ءِ نیام ءَ 1.8 درسد بوگ ءِ گمان انت۔ لاہور ہائی کورٹ بار ءَ چہ ججانی نامزدگی معاملہ ءِ سرا سپریم کورٹ ءَ درخواست جم کتگ۔ درخواست پی ٹی I ءِ راہشون حامد خان ءِ وکیل ءَ جم دئیگ بوتگ۔ درخواست ءَ انکوائری کمیشن ءِ جوڑ کنگ در آئینی ءُ در قانونی قرار دئیگ ءِ دزبندی کنگ بوتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ ججانی بہتام ءَ انکوائری ءِ واستہ سپریم کورٹ ءِ ججاں ہوار کمیشنے جوڑ کنگ بہ بیت۔ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ تھانہ مارگلہ ءَ درج کتگیں پرشت پروش کنگ ءِ دگہ یک کیسے ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین بری کنگ بوتگ۔ آمید گس ءَ اسد عمر، راجہ کرم نواز ہم لانگ مارچ پرشت پروش کیس ءَ بری کتگ۔ جوڈیشل مجسٹریٹ مرید عباس ءَ بریت ءِ درخواست منظور کتگ۔ بلوچستان اسمبلی اسپیکر کیپٹن عبدالخالق ءِ سوبمندی ءِ نوٹیفکیشن معطل بوتگ۔ 12 پولنگ اسٹیشن سرا دوبر گچینکاری بیت۔ اسپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی نوں بلوچستان اسمبلی اسپیکر نہ انت۔ چمن ءِ صوبائی اسمبلی ءِ حلقہ پی بی 51 ءِ پولنگ اسٹیشن سرا دوبر گچینکاری بیت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ عمر ایوب اپوزیشن لیڈر ڈکلیئر کتگ۔ اپوزیشن لیڈر ءِ واستہ نامزد امیدوار عمر ایوب ءِ اسپیکر ایاز صادق ءَ گوں گند ءُ نند بوتگ۔ اے گند ءُ نند ءَ اسپیکر ایاز صادق ءَ عمر ایوب ءِ درخواست ءِ تصدیق کتگ۔ اسپیکر ءِ نیمگ ءَ چہ عمر ایوب ءَ اپوزیشن لیڈر ڈکلیئر کنگ ءَ پد قومی اسمبلی ءَ قائد حزب اختلاف ءِ تقرری ءِ مرحلہ سرجم بوتگ۔ پاکستان ءِ چیزانی برآمدات ءِ گیشی ءِ نمو مارچ ءَ سست بوان ءَ 7.99 درسد ریکارڈ کنگ بوتگ۔ ایشی ءِ تہا گوستگیں 3 ماہ ءِ شرح نمو ہم چارگ بوتگ۔ پاکستان ادارہ شماریات ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں تاب ءُ داد ءِ ردا مارچ ءَ برآمدات 7.99 درسد گیشی ءَ پد 2 ارب 55 کروڑ ڈالر ءَ داں سر بوتگ۔